کلام بنش چون بی گرکیں دنیا را بیگ جاگاہیں۔ اے بر و بیابانانی چی بکناں؟ اے روشن نہ بئے کلام بجنات ایشیا۔ اوئے، آپاں کرتا۔ آخری زورا جنن چارن چی بی۔ کلام بجن ایشیا مارا و دوسیں، اے بیابان ما ایشیا بڈا بکنی و وت جانا بکشاں۔ کلام بجن اے آنتنا۔ اے آنتن ہنگا نیاتکگاں۔ اے آنتن ہنچی جاگہ اے درد ورنتے۔ اے دشتیاری آنتن ہفتگی دو بار رواں۔ اوف، اے ہوشی کدی ہلی؟ عجیب ایں۔ بیابان توکا چوشیں بہشت۔ ادا مردمی چک نیوا۔ پادا ڑے، پادا ڑے، پادا، پادا کئے تو کنے؟ تو کئے؟ من نام مرید ایں۔ تو ادا چطور اتکے؟ خیر بیت ترا؟ واب ءِ گرم جلا۔ کجا پیدا ئے؟ کجا مردم ئے تو؟ من دشتیاری ءِ مردماں۔ منی موتور وڈا ہراب بیتا، من شانسکی منی سر کپتا ادا۔ او ہاں، اے وڈ بچا سکیں سلیں وڈے۔ اے وڈا کسے راہ بلد مبی، سری کپی ہما بر و بیاباناں، اگاں آپ گون مبی، تنی کشیتی۔ تو شانس آڑتا کہ تئی سر اے نیمگا کپتا، اے ملک سبزیں ملکے گا۔ و انچو کہ تو گوشے تو اے ملک چیا راہ بلد ہم نہ ئے۔ اتفاقی تئی سر ادا کپتا، شانس آڑتا کہ انگو آتکگے۔ ورنہ اگاں آنگو شتینے تو، ترا تنی ءَ کشت واللہ۔ او، ما شانس آرت، منی سر کپت ادا۔ شریں، تو من اے بگش، اے ڈگار نام چی ایں، اے جاگہ کجیں؟ اے بندگان ڈک گوشنتی۔ اے سجیں وڈانی آپ جمب کاں ادا، ادا بند بستہ یک طبیعتی اڑ بیتہ بخاطر ہمشی۔ اے چو سرسبز ایں۔ رسیت تو گڑا زنگ نہ جتا پچیا؟ تو زنگ تلفونی مردمی آتکہ تی دیما۔ تلفون؟ تلفون نالاں تو صحیح گئے۔ تلفون دا ہفتگی دو برا یا سہ برا در روانتے۔ دا ہنچو بدبختی ملکی۔ ہو، واقعی تلفون دے درد نہ وراں۔ چہ اور چہ کہ مردم لازم آں، چی ٹیم یا کہ تو مثلاً یہ بیابان تک تانا کپتہ بیت کہ تلفون کہ ہنی تی درد نہ وراں، گڑا چلو چہ درد وراں مردم را۔ ہاو، ما پہ اے تلفونی یعنی ایکیم ببیں۔ یعنی خدا شکر کہ تئی سر تو بجائے کہ آ بیابان نیمگا آنگو بروے سرگردان بے، تئی سر اے دیما کپتہ، اے ملک بہتر درچکے سرسبزی آپ ماپے کہ ملک ہا۔ نی گپ اشیں کہ من ترا برانگو کوچو مزن تئی موتور درد نہ وا۔ گڑا ہما گوں من ترا دگہ ماشینی ءَ گون کناں گوں دشتیاری انشاءاللہ۔ بریں۔ تئی ول گوں شکر تامیں باراں، آ پر ماش و ماش و باجراں۔ گند چیٹاں تو ساٹاں لاگراں، اے گورم گوں باگ و بہاراں۔ تئی جوہان گوں ونڈ و بوہاراں۔ اے واجہ منی موتور ایں۔ ہاں، ہاں۔ ما نی، یعنی ہر روچ ما کائیں ڈگار چارواری کنوں، پدا من ڈگار کمکے کشتا۔ گوار ما کشتا ٹائنٹ۔ ماشاءاللہ برابر انت، وڈ توکیں باز پس مس مال نہ آیا۔ ہاں، نو وشیں جاگہ۔